اللہ اکبر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ حافظی محمد امامی۔ محمد امامی و علی خلفی و علی فاطمۃ۔ فوق الراس والحسن یمینی والحسین یساری۔ ہؤلاء حصاری حصار اہلی و مالی و جیرانی و جداری و برحمتک یا ارحم الراحمین۔ صلوات پڑھو سرکار دی ذات۔ امام زمانہ بادشاہ دے ظہور واسطے بلند صلوات پڑھو۔ مولائے کائنات محمد اور آل محمد دا صدقہ بانیان مجالس دی پوری وچھائی قبول فرماوے۔ مالک رزق حلال، رزق کثیر عطا فرماوے۔ تساں عزاداراں دا ٹرایا ساݙا پڑھیا سائیں قبول فرماوے۔ کریم اللہ مسلماناں نوں اتفاق نال رہݨ دی توفیق عطا فرماوے۔ جتنے مومنین مومنات بیمار ہن، مالک 14 دا صدقہ شفائے کاملہ عطا فرما، خاص کر غلام عباس نوں شفائے کاملہ عطا فرما۔ اسلم نمبردار حقی صاحب۔ مالک سارے عزاداراں نوں شفائے کاملہ عطا فرمائے۔ جتنے مومنین مومنات اس دنیا توں ٹر ڳئے، مالک انہاں دے درجات بلند فرما۔ اس مجلس دا ثواب مبلغ اعظم ضرور نوں پہنچے۔ مالک انہاں دی قبر نوں روشن فرماوے، انہاں بچیاں دی زندگی ہووے، اور بھائی فاضل علوی صاحب ضرور نوں پہنچے۔ صلوات پڑھو تے قصیدہ پڑھیے۔ اللہ بے مثل ہے، بے مثال ہے۔ اوندا ثانی کوئی نہیں، شریک کوئی نہیں۔ او خالق ہے، مالک ہے، رحمان ہے، رحیم ہے، کریم ہے۔ اے کہیں ݙسیا؟ سانوں 14 ݙسیا، 14۔ جنوں او جھکدن، اوہی تاں خدا ہے۔ جنوں ایݙیاں شاناں والے جھکن، جیڑھے مردے زندہ کر ݙیندن، سورج ولا لیندن، توں کون ہیں؟ سجدہ کر، جھک اس مالک نوں جیڑھا اس قابل ہے۔ ساریاں ڳلاں تاں پتہ ہے بندیاں نوں، پتہ نہیں کیوں پٹڑی توں لہہ ویندن، سمجھ نہیں آ رہی۔ اللہ کائنات بݨائی اپݨے محبوب واسطے۔ بݨا کے آکھیس تئیں نہ بݨائیاں تے کا شے نہیں بݨاوݨی۔ اساں صدقہ بݨے ہیں پاک محمد دا۔ نبی سکدے رہ ڳئے جو اساں پاک رسول دے امتی ہوویا۔ او نہیں بݨ سڳے، توں تے میں ہیں۔ کیݙے خوش قسمت ہیں۔ اسانوں اس جہان تے جیڑھی چار دن زندگی، او انج گزارݨی چاہیدی ہے، بندے ہتھ لا کے چمے نہ سانوں۔ انج ہوندن پاک محمد دے منݨ والے، اے ہوندن نبی دے عاشق۔ انہاں آ رولا پائے، کوئی او رولا پائے نے، کہیں نوں راہ ہی نہیں پیا لبھدا۔ کہیں دا منہ انج ہے، کہیں دا انج۔ پاک رسول دی منݨی ہے، بس۔ اللہ آکھیا، جو میرا نبی ݙیوے لے لو، جس توں روکے رک جاؤ۔ پاک رسول نے فرمایا، علی تے میرا نور ہک ہے، انہوں ہک منݨا ہی سارے، وکھرا نہیں کرݨا۔ پاک رسول نے فرمایا، حق علی نال، علی حق نال، قرآن علی نال، علی قرآن نال۔ پاک رسول نے فرمایا، حلالی منیسی تے حرامی میرے بھرا علی نوں نہ منیسی۔ پاک رسول نے فرمایا، علی دا ذکر میرا ذکر، میرا ذکر اللہ دا ذکر، اللہ دا ذکر عین عبادت۔ پاک رسول نے فرمایا، اگر ساری دنیا میرے بھرا علی نوں من ویندی، اللہ جہنم نوں بݨاوݨا ہی کوئی نہیں۔ یا علی۔ پاک رسول نے، میں حدیثاں پڑھدا کھڑوتا۔ اڳے تاں میں صرف کلھا پڑھدا، ہݨ ہک میرا سنی بھرا ہے، میں شیئر تہانوں بڑا کیتا ہے۔ اس اخیر کر ݙتی، اس آخری آخری حدیث اے پڑھی ہے، بھئی لوگو، کیوں میدر ویندے ہو تے چپ کر کے بیٹھے ہو؟ میں حدیثاں ہی ݙے رہیا نا۔ پاک رسول آکھے، جدوں پڑھو لا الہ الا اللہ تے پڑھو محمد رسول اللہ، فوراً پڑھو علی ولی اللہ۔ تو ادھر پہنچیا یا نہیں میں پہنچیا؟ تو میں قصیدہ ایک جیڑھے کلنا محمد ہن سارے ہک ہن۔ کوئی حسن ہے، کوئی حسین ہے، کوئی علی ہے، لیکن ہن کلنا محمد۔ میں ایک قصیدہ اپݨی چھوٹی جئی طاقت دے نال، چھوٹی جئی اوقات دے نال، چھوٹے جئے علم دے نال میں پڑھݨا چاہنا۔ رحمان کی مخلوق میں رحمان، رحمان۔ رحمان کی۔ مہینہ ݙیڈھ دے زیارات تے ودے رہے ہیں نا، حال تک قصیدے بھلے کھلوتے۔ ہݨ رواں ہو ویسا ہے، کوشش کر رہے ہیں۔ اتھے تے صرف مصائب پڑھیندا ہی۔ رحمان کی مخلوق میں توقیر نہ ہوتی، رحمان کی مخلوق میں توقیر نہ ہوتی، رحمان کی مخلوق میں توقیر نہ ہوتی۔ یا علی۔ ہک ݙو حیدری آکھو تے باقی یا علی آکھو۔ ٹھیک ہے نا؟ رواج بݨ ڳیا، سارے حیدری آہدے ہو۔ کوئی ایسی ڳل اتھے نہیں کرݨی چاہیدی جتھے دشمن نوں موقع مل ونڄے۔ ہر پہلو سوچ سمجھ کے۔ ہاں۔ رحمان کی۔ رحمان کی مخلوق میں توقیر نہ ہوتی۔ رحمان کی مخلوق میں توقیر نہ ہوتی۔ دنیا میں اگر آمد شبیر نہ ہوتی۔ بسم اللہ۔ دنیا۔ کوئی نثر وثر نہیں۔ اللہ۔ یا رسول اللہ۔ یا علی۔ میں اپݨے ٹائم توں 1 گھنٹہ لیٹ ہویا وداں۔ اتھے اعتراض کوئی نہیں، میں لیٹ ہو ڳیا۔ دنیا میں اگر آمد شبیر نہ ہوتی۔ واہ حسین، ویکھ نہ کربلا۔ سبحان اللہ۔ جتھے پاݨی لبھدا ہی ناہی، ہر پاسے پاݨی ہی پاݨی۔ مدینے ویندے نہیں صرف مسلمان، آ کربلا ݙیکھ، ہر کوئی ہے، ہر کوئی جھکا پیا۔ کلمہ پڑھݨ والے تے دور دی ڳل ہے، جنہاں نہیں پڑھے اوہی جھکے پئے۔ کیݙا بادشاہ ہے حسین، مولا سݨا بھئی، ہوتے نہ کبھی پنج تن پاک مکمل، ہوتے نہ کبھی پنج تن پاک۔ اچھا۔ قرآن میں پھر آیت تطہیر نہ ہوتی۔ کیا بات ہے۔ یا علی۔ اگر آقا حسین علیہ السلام اس دنیا تے تشریف نہ گھن آندے، ہور کیا کیا نہ ہوندا۔ سݨا بھئی، اسلام کا حسن کو چھپاتا میرے اللہ، اسلام کا حسن کو چھپاتا میرے اللہ، شبیر کے اکبر کی جو جاگیر نہ ہوتی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ آباد۔ بسم اللہ، پھر سݨا بھئی، اسلام کا حسن کو چھپاتا میرے اللہ، اسلام کا حسن کو چھپاتا میرے اللہ، شبیر کے اکبر کی جو جاگیر نہ ہوتی۔ شبیر۔ بڑا مسلمان ہے، اخیر ہو ڳئی ہے۔ کوئی تھوڑا جیہا چا سوچے ہا نا، کیتا کئی؟ واہ مسلمان۔ اڄ کل تاں فیس بک تے بڑیاں اچھیاں اچھیاں ڳلاں آ رہیاں۔ مولوی ہک ݙسیندا ٻیٹھا ہئی، مرزا، فلاں صحابی نوں پاک رسول ݙسیا، میرے صحابیاں اچ 12 منافق ہن۔ تے ناں تیں ݙسݨے کہیں نوں، وچے رکھ تیں ݙسے، ناں تے اڳاں نہ ݙسے۔ منافق کئی ایݙی وݙی بلا ہے جو نبی آکھیا اڳاں نہ ݙسیں۔ کئی ایݙی وݙی بلا ہے۔ اے ہتھ ٻدھی کھڑوتاں، سارے مر ڳئن تے مر ونڄݨے بندیاں۔ مومن نہیں مردا، او شہید ہوندا ہے تے او زندہ ہوندن۔ ذائقہ تاں چکھݨا ہوندا ہے۔ میں ایہا کجھ اپیل کریساں، مومن سݙائے تاں اندروں ٻاہروں ہکو جیہا ہووے۔ جیندے نال مخالفت ہووے، اودا پتہ لڳے دوروں آندیاں مخالفت ہے۔ جیندے نال دوستی ہووے، پتہ لڳے دوستی ہے۔ غصہ کرنا ہی ہے تاں دوروں پتہ تیرا لڳے پئے ایدے نال غصے تے۔ ورنہ تن من صفا ہوݨا چاہیدے۔ مینوں مرشد پہلا سبق ݙتا ہئی، تن صفا من صفا قول محمد مصطفیٰ۔ اساں اودوں تے چلݨ دی کوشش کر رہے ہیں۔ اتھائیں کھڑے ہیں جتھے سائیاں پہنچایا۔ کدی کوئی پرواہ نہیں کیتی، دو نمبری دی سوچی نہیں سائیاں نال۔ جو بندہ سائیاں نال دو نمبری کر ڳیا تاں رل ڳیا۔ تو سائیں سارے احتیاط کرو تے باقی سارے احتیاط کرن۔ اے ہئی میرا پیغام۔ آخری شعر، مولا حسین علیہ السلام، ہک تاں انہاں دے ناں پاک ہن تے احترام نال چاوݨے چاہیدن۔ مینوں اتنا غصہ آندا ہے نا، انج بھڄ کے بندے ناں چا لیندن جیویں چھوٹے بھرا نوں، اوئے ارا چھوہرا، کمال ہے۔ جیڑھے ہن نی محمد، انہاں دے پاک نام سوہݨے کر کے چا لے۔ شعر پڑھݨا چاہنا، توجہ کریں، ڳل کھڑی پیا آہداں، گر ابن علی دین کو اکبر ہی نہ دیتے، گر ابن علی دین کو اکبر ہی نہ دیتے، دنیا میں صدا نعرۂ تکبیر نہ ہوتے، دنیا۔ اڄ کل ایݙے غصے کرݨ دی لوڑ کائی نہیں۔ فلاݨے بندے اے چا آکھیا ہے، فلاں بندے اے چا آکھیا ہے سیداں دے بارے۔ او جیڑھے دشمن ہن، او دشمن ہن۔ میں کیا ݙساں تہانوں، کے کے اساں پڑھے، جیڑھے تکبیر دا نعرہ لا کے امام حسین نوں کوہندے کھلوتے ہن، تینوں مینوں کوہندے ڈھل لڳدی؟ توں میں کیڑھی شے؟ اور خیمے لٹیندے۔ میں پڑھے ترے دفعہ خیمے دے ٻاہروں، سیداں دے خیمے دے ٻاہروں نعرۂ تکبیر بلند کیتا۔ کیا؟ عجب مذاق ہے اسلام کے ساتھ، کاٹا جو سر حسین کا نعرۂ تکبیر کے ساتھ۔ مولا گواہ ہے، بس اپݨی اپݨی سوچو، چھوڑو انہاں نوں، کوئی جدے ویندا ہے، ساݙا کوئی واسطہ نہیں انہاں نال۔ ہاں، بس چھوڑو انہاں نوں۔ اپݨے پیر دی عظمت تعریف ݙسو۔ بہرحال، اے ارمان راہسی کہ حسین اللہ دا، اللہ حسین دا، تے اس حسین بادشاہ دا سر تکبیر نال۔ اور پھر خیام سادات دے، جا اوہا جلدی جتھاں بھا ٻلدی وئی۔ دکھ درد بڑے ہن۔ میں ہݨ وی دعا منگی، شالا میں جوان ہی رہواں اور میں 12ویں سرکار دا فوجی ہوواں۔ ساݙے جگر پھٹدے ہن۔ اتنا تاں مظلوم سمجھ کے ماریا نے سادات نوں جو 4 سالاں دیاں بچیاں وی ٻڈھڑیاں ہو ڳئیاں۔ بس ٻہہ جاؤ، ٻہہ جاؤ۔ جیندا گھر لٹیندا ہے، اسے نوں ارمان لڳدا ہے۔ اے جیڑھے تساں مومن آئے بیٹھے ہو، اساں سید تہاݙے ممنون ہیں، سید تہاݙے ممنون ہیں۔ ادھار اساں تاں 14ویں صدی دے سید ہیں۔ ساݙی کیا اوقات؟ او بادشاہ ادھار نہ رکھدے، اساݙے کول نہیں رکھیندا، مولا گواہ ہے۔ میں ہݨ جس ویلے مسافر علی قبرستان ڳیا نا، ڈھیر سارے سیدیاں ہن تے سیدزادیاں ہی ہن۔ تے میں ویݨ کیتا ہے جناب فضہ دی مزار تے، اساں جاگ، او ساݙی محسنہ، اساں تیرا شکریہ ادا کرݨا ہے، تیرے ادھار ساݙے کول نہیں لہندے۔ وقت ڈھلے نا، رشتے دار چھوڑ ویندن، مل ویندن، اساں لڳدے ہی کجھ نہیں۔ اس محسنہ نے سادات دیاں قبراں نال ہی وفا کر چھوڑی۔ حکم ہے میرے بھائی دا کہ تساں حسین بادشاہ دی معصومہ دھی دا مصائب سݨا۔ میں کی پڑھݨے، تیں کی سݨݨے، بادشاہ قبول فرمیسا۔ ساݙا تھوڑا جیہا نذرانہ قبول فرمیسا۔ او سجاد دی بھیݨ معصومہ کوں کئی ایہو جئی موت ہے آئی۔ او ڳئے ظالم ایندے، او در لا لے ڳئے گھوڑیاں نال۔ پتہ نہیں آسمان کیوں نہ ڈھٹھا۔ رہی ہے ساری زندگی شمر توں ݙردی، جیں جھڑکاں نال ݙرائی۔ سجاد آہدا ہے، میکوں نہیں بھلدا، بھرا جو ہئی، نہیں بھلدا وہ جیویں شام دے وچ دفنائی۔ اڄے کڑیاں پائی پئی ہے۔ تھوڑا ہور رووݨا چاہندا۔ ہک وار میں پڑھساں، مصائب پڑھساں۔ عرض کریاں قندیل اسلام دے کعبہ دی، جݙاں بجھ ڳئی شام وچالے، معصوم میت ݙٹھی رسیاں وچ ہر بی بی کھولے۔ آ ماء علی اصغر دی وین کتھاں ہر چیز دا چھوڑ خیال۔ کیڑھا وین؟ بی بی آہدی ہئی، میݙا مک ڳیا رشتہ۔ اڄ شام دے وچ جیڑھا سادات دے اس کونے اچ ٻاہندی ہئی معصومہ سیݨ تے جاڳدی رہندی ہئی۔ ہک ہک لفظ پوری ذمہ داری نال۔ ذاکری دے پہلے 10 سال میں مضمون کدی نہیں پڑھیا، میں تحقیق نہ کر سڳیا۔ 10 سالاں توں بعد میں شروع کیتا۔ ہݨ تاں زندان چھتے ہوئے ویکھ آئے۔ اس کونے اچ ٻاہندی ہئی، اے وی نہیں ݙس سڳدا ٹیک لا سڳدی ہے یا نہیں لا سڳدی۔ بس ٻاہندی ہے۔ پیو دے سینے تے سمدی ہئی، ٻہوں نازاں دی پلی ہوئی ہئی۔ ہاں، بابا نہ ہووے ہا گھر تاں وت علی اکبر بھرا دے سینے تے سمدی ہئی۔ ہݨ ایندا کوئی نہیں بچیا۔ ہک زین العابدین ہے، او طوق ہی پائی ٻیٹھا ہے، کڑیاں ہی پائی ٻیٹھا ہے تے راتی روندا ٻیٹھا ہے۔ نال چھوٹا جیہا بھتیجا اس، امام محمد باقر علیہ السلام، او در تے ٻاہندے ہن۔ اے باقی پردے دار ان دیواراں نال۔ ہک بی بی سینٹر اچ ٻاہندی ہئی، کوشش کردی ہئی جو مینوں چھاں نہ لڳے، میں دھپ تے رہواں۔ اے اتھوں ٹردے ہن تے اتھے آوݨا ہوندا ہئی، اے چوکھا پندھ ہے۔ پہلے پہلے تاں ہک ادھ ساہی کڈھدی ہئی، 4 سال عمر ہے۔ میں تہاݙے سامݨے کی تشریح کراں، ذاکر کر مجمع ہے۔ اے سفر ٻال ٻچے بھڄ کے 100 واری انج تے انج لڳے ویندے۔ جنت دے سردار دی دھی ساہی کڈھ کے بھرا کول پہنچدی ہے۔ اس سفر اچ پہلا سوال کیتس۔ ساہی کڈھ کے۔ مالک زندگیاں دراز کریں۔ نوید عباس۔ پہلے دن سوال کیتس، بھرا دی جھولی چ ٻہہ کے نا، ایݙا چھوٹا ٻچہ حیران ہویا ٻیٹھا ہووے نا، جگر پھٹدا ہے۔ بڑی حیرانگی دے عالم وچ ہے۔ سجاد، ہک ڳل تاں ݙس، جدوں کربلا مقتل وچ گزرے ہیں، لاشاں دھپ دے نہ ہن پئی؟ بابے دی لاش، اکبر بھرا، علی اصغر بھرا، چاچا علماں آلا، قاسم بھرا، ساریاں لاشاں دھپ تے پئیاں۔ انہاں نوں دفنایا کئیں نہیں؟ توں امام ہیں، تینوں تاں پتہ ہے۔ مینوں ݙسا، اڄے دھپ تے پئیاں ہن یا کہیں دفن کیتے؟ منہ چم کے بھیݨ دا فرمائے نے، قبراں بݨ ڳئین۔ عنقریب تیݙے بابے دا شہر وس پوسی۔ ہݨ تاں نہ محرم آئی، نہ چہلم آئی۔ وت وی اتنا رش آئی کربلا۔ جدوں میں ڳیا، میں سݙ مارین۔ پہلے میں چہلم تے سݙ مریندا، کروڑاں دی تعداد وچ لوگ۔ معصومہ جلدی آؤ، ݙیکھو، تہاݙا بابا حسین وس پیا۔ نجف توں لے کے کربلا تائیں ہر کوئی ودا آہدا، لبیک یا حسین، لبیک یا حسین۔ آؤ ݙیکھو، تہاݙا بابا وس پیا۔ ایݙے سوہݨے روضے بݨ ڳئے۔ ہاں، اتھوں کربلا چھوڑݨ کن دل نہیں کردا۔ وت کدی سوال کردی، اتھے ہوا کدی نہیں گھلی؟ کہیں ویلے پچھدی ہے، سجاد، اے جیڑھے شام وچ قیدی ہوندن، انہاں دیاں کہیں دیاں قیداں چھٹدیاں یا اتھائیں مردن؟ سید آکھیا، قسمت آلیاں دی قیداں چھٹ ویندیاں۔ ہیں سجاد، جیڑھے اتھے مردن، او کتھ دفن ہوندن؟ یعنی اے عجیب سوال ہن۔ پہلے میں او سوال سݨاواں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اڄ بے شک آ جاؤ۔ تیری واسطے میرے بارے چ کوئی پابندی نہیں۔ مالک تیری زندگی دراز کرے، اچے رنگ لاوے۔ میری ہر ٹائم دعا نال ہے تیرے۔ مالک اپݨی امان اچ رکھے۔ اے سائیاں دی طرفوں تحفہ ہے قوم شیعہ واسطے۔ حیدری صاحب۔ تو میں عرض پیا کردا ہاں، جیڑھا آخری دن آئی نا معصومہ دی زندگی دا، بہت کمزور ہو ڳئے، بہت کمزور، بہت تھک ڳئی ہے سیدزادی۔ میں جیڑھی میری تحقیق ہوئی، او اے ہے، اتھوں ٹرین تے اتھوں دے آندے تائیں ہر قدم تے جھڑے، یعنی اتنی کمزوری ہو ڳئی ہے۔ بھرا دے کول جھݨ پین، بھرا نے چا کے جھولی اچ بٹھائے تے منہ چم کے فرمیندن، تکلیف کیتی ہے کیا؟ بڑی دھیمی آواز آئی تے آکھیس، سجاد، میں تھک پئی ہاں۔ میرا بھائی بھی ہے، امام بھی ہے۔ اڄ مینوں ہکے ڳل دا جواب ݙے چا۔ پیاس دیاں کل منزلاں کتنیاں ہوندیاں ہن؟ سید آہدا چار۔ پیاس دیاں منزلاں۔ میں پورا عشرہ پڑھ سڳدا بی بی دے ݙکھ۔ ہک سطر تہانوں سݨاوݨا چاہنا۔ پیاس دیاں منزلاں چار، پہلی سݨا کتھاں مکدی ہے؟ سید آہدا کم از کم ترے دناں دی پیاس ہووے۔ اچھا۔ زمین آسمان ہک نظر۔ کیویں پڑھاں؟ کئی کئی ویلے اکھیں دے اڳوں دھوں نظر آوے۔ اے پیاس دی پہلی منزل ہے۔ بی بی آہدی، ہائے او میݙا قاسم بھرا۔ سید آہدے قاسم دا ویݨ کیوں کیتے؟ آہدی او ویلا یاد آ ڳیا ہے۔ بابے دے پچھے کھڑی ہم، جدوں ہتھ ٻنھ کے اجازتاں ودا منگدا ہئی۔ آہدا چاچا اجازت ݙے، تیݙے دشمن ماراں۔ میں ہݨ اتنا پیاسا، میری اکھیں دے اڳوں دھوں ویندا۔ بی بی آہدی ہے، سمجھ ڳئی ہاں۔ قاسم بھرا جدوں کٹھے، پیاس دی پہلی منزل تے، ݙوجھی منزل سݨا، کتھاں مکدی؟ سید رنے، بڑے حوصلے نال سݨنے۔ مینوں پتہ ہے تہاݙا نرم دل ہے تے گوشت دا دل ہے، میں تاں رک کے پڑھدا کھڑاں، میں مارݨ نہیں آیا، میں سݨاوݨ آیا۔ تے جیکر رہݨا ہے، امام زمانہ آسن تاں وت مک پیا تاں، وت جو گھر وس پیا تاں، شالا وس پوے گھر۔ شالا اے گھر وس پوے، ذری اکھیں ݙیکھ۔ پیاس دی ݙوجھی منزل، اتنی پیاس ہووے، زبان خشک ہو کے تالو نال لڳ ونڄے، چھڑاوݨ مشکل ہووے، اے ݙوجھی منزل ہے۔ بی بی آہدی، ہائے او میݙا اکبر بھرا۔ سید آہدے، اکبر دا ویݨ کیوں کیتے؟ آہدی، او ویلا یاد آ ڳیا جدوں بابے کولوں پاݨی منگیا سا۔ بابے آکھیا، منہ کھلے نہ، اپݨی زبان میرے منہ وچ پا۔ آہدی، مر ڳئی ہوواں ہا، اکبر دا منہ کھلدا نہ ویکھاں۔ بڑی اوکھی زبان کھل بابے دے منہ وچ پائی زبان، تے جلدی نال منہ ہٹا کے آکھیا، بابا، تساں تاں میرے نال وی زیادہ پیار کرو۔ ݙوجھی منزل تے اے دوویں ہستیاں اس ٹائم فائز ہن، آقا حسین علیہ السلام اور شہزادہ علی اکبر۔ مجلس نہیں ویندی ہوندی، بندے مرݨ پئے ویندے۔ ادوں پنیندا ہے، ادوں۔ بندیاں کی ݙیݨا ہوندا ہے؟ کی ݙے سڳدا بندہ؟ اساں سارے مانگتا ہیں، او عطا کرݨ والے۔ بندہ کجھ نہیں ݙے سڳدا۔ ݙیکھے معاوضہ میݙی سیݨ دا۔ تری منزل سݨا، اتھے ٻہوں رنے، چپ کر ویندن۔ بی بی آہدی ہے، چوکھا جیوݨا میں، میں تاں لحظے دی مہمان ہاں۔ میرے تاں دم ابالے پئے ہوندن۔ مینوں جلدی تری منزل سݨا پیاس دی۔ سید آہدے، ہک ہوندی ہے مچھلی جیڑھی پاݨی اچ رہندی ہے، اوندی زندگی پاݨی ہے۔ جدوں پاݨی چوں ٻاہر آوے، او تڑپدی ہے۔ کیوں تڑپدی ہے؟ فرمایا، اونوں پیاس لڳدی ہے۔ کتنا تڑپدی ہے؟ فرمایا، تھوڑی دیر۔ پھر کیا کردی ہے؟ فرمایا، تڑپݨ دی طاقت مک ویندی ہے، پھر کروٹاں بدلدی ہے، کدی سڄے، کدی کھٻے۔ تھوڑی دیر توں بعد کروٹ بدلݨ دی طاقت مک ویندی ہے۔ ہاں سجاد، پھر مچھلی کیا کریندی ہے؟ سید آہدے، کئی ویلے منہ کھلیندی ہے، کئی ویلے بند کریندی ہے۔ کیوں کھلیندی ہے؟ فرمایا، پاݨی منگدی ہے، کہیں کول ہووے، متاں میݙی زندگی بچ پوے۔ ماتم کر کے آہدی ہے، سجاد، مچھلی نہیں، میرے اصغر بھرا دی شہادت ہے۔ میں تڑپدا ہی ݙٹھا ہے، میں کروٹاں بدلدا ہی ݙٹھا ہے۔ سنبھل کے آخری سطر سݨے۔ میں او ویلا نہیں بھلدا جدوں منہ کھلیندا ہئی، بند کریندا ہئی، پاݨی منگدا سی، بھلدا جو نہیں۔ آخری منزل سݨا، چوتھی۔ سید آہدے آخری، اس توں بعد موت ہے۔ تھوڑے جیہے اپݨے تے کنٹرول کر کے سݨنے۔ دعا، آخری سطر دعا۔ ہاں سجاد، کتھاں مکدی ہے چوتھی منزل پیاس دی؟ ایدی حد کیڑھی ہے؟ سید آہدا، جدوں جسم وچ پاݨی مک ونڄے، نمی نہ رہے، اے چوتھی منزل ہے۔ بی بی آہدی، ساہ ابالے ویندے ہوندن، جلدی ݙسا کئی نشانی۔ سید آہدا، جدوں جسم وچ پاݨی مک ونڄے، ہݙیاں نوں گوشت چھوڑ ݙیوے۔ جدوں ہݙیاں نوں گوشت چھوڑ ݙیوے، سمجھو ہݨ پاݨی مک ڳیا ہے، چوتھی منزل ہے۔ لاہور آلیو، بی بی نکیاں نکیاں ٻانہواں توں قمیض لہائی ہے۔ بی بی آہدی، آپ ݙیکھ، میݙی دیاں ہݙیاں نال گوشت وکھرا ہو ڳیا ای۔ آواز آندا، سجاد میں مرݨ آلی آں۔ اتنا۔